Foto Deniz sunar. Şavaşam Burhan Yıral Ji bi qatirê Meryana re Şavaşam Şavaşam Akif Ezal Akif Başkan Ji bi qatirê Zabe Ayla Zabe Şavaşa ber Aşiqa Ji bi qatirê Elî Yanar û Ayla Yanara Şavaşa ber Aşiqa Ji bi qatirê çavê Elî Yanara We we Şavaşa Fuat Kemira Ji bi qatirê Zavatî Ebûbekir Yanar Şavaşa Fuat Kemira û Zavatî İbrahim Topan Şavaşa Benyamin Çaylak Ji bi qatirê cemaeta Govendê Şavaşa Elî Yanar Ji bi qatirê Ber'et Şeq Gula Bala Şiqa Çeka digavî here Şavaşa Servet Kırmızıgül Ji bi qatirê Zavatî Ebûbekira Şavaşa Servet Kırmızıgül Zavatiya Serdar Başar Şavaşa Yasin Orun Ji bi qatirê Elî Aslan Ji bi qatirê çavê Umudê Berber Her du çavê me ardû Hep Ya min de bêçirindan Bejin zêra bû bilinda Zeriya nava gunda Tenê ket dilê min de Ya min de bêçirindan Bejin zêra bû bilinda Zeriya nava gunda Tenê ket dilê min de yan Şavaşam İnes yanlış Ji bi qatirê Canû Şavaşa Serhat Aksu Ji bi qatirê Zavê Ayla Zavê Şavaşa Birîsk Birîske Goyî Ji bi qatirê Elî Yanar Şavaşa Kendalê Goyî Ji bi qatirê Elî Yanara Şavaşa Kendalê Goyî Ji bi qatirê Elî Yanara Şavaşa Kendalê Goyî ji bi qatirê her du çavê Elî Yanar Şavaşa Kendalê Goyî Ji Mêrsînê heta vedê Şavaşa Mîrsel Saygı Dayar Ji bi qatirê Liqman Yanar Şavaşa Mîrsel Saygı Dayar Ji bi qatirê Zavê Ayla Zavê Şavaşa Mîrsel Saygı Dayar Ji bi qatirê Liqman Yanar û Kurê Şavaşa Silêman Cîngo Ji bi qatirê Liqman Yanar û Zavatiya Kurê Şavaşa Silêman Cîngo Ji bi qatirê Ayla Mala Yanara Silêman Cîngo Ji bi qatirê Ayla Mala Yanara Şavaşa Bedirxan Gelişxan Ji bi qatirê Beytullah Camcî Şavaşa Şavaşa Bedirxan Gelişxan Ji bi qatirê Ayla Mala Yanara Şavaş Ahmet Xan Kırmızıgül Ji bi qatirê Zavê û Ayla Zavê Şavaşa Ahmet Xan Kırmızıgül Ji bi qatirê Ayla Mala Yanara Şavaşa Ata Koruma Ji bi qatirê Ayla Mala Yanara Ji Qadrî Qadrî Şavaşa Riyad Yardımcı Ji bi qatirê Ayla Mala Yanara Şavaşa Kendalê Goyî Ji bi qatirê Kerîmê Xan Ber'at Şeq Şavaşa Kendalê Goyî ji bi qatirê Kerîmê Xan Ber'at Şeq Şavaşa Zeynel Elçiye Ji bi qatirê Ebûbekir û Zavatiya wî Şavaşa Zeynel Elçî Ji bi qatirê Şavaşa Hakim Bezal Ji bi qatirê Başkan Şavaşa Hacı Ehsan Zerger Ji bi qatirê Zavê Ayla Zavê Şavaşa Ramazan Elçi Toruni. Şbıqat Zafer Ayla Zafer Şamaşam Mamurhan Elçi Toronu Şbıqat Rayla Male Anaraya Şamaş Şamali Güneşam Şbıqat Emre Güneş Zavatyay Şamaş Ramazan Elçi Toronu شباب بر عشق بخاطر زریاتم ماما حسن خورشید و چاوه بیگو زاوه شباب بر عشقش بخاطر چاوه علی شباب ازگیر البای بخاطر ایلو مال آنارا لا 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 بخاطر چاوه خاطری حمد فیما تتوه گران سگه که دامر مجدو بالا خانه واي كدنان لا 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 واي دتو اكران سگه دمر مجدو بالا خانه کایم نبق حل ازمه بده من اقران لا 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 واي لا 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 واي دبلي سيطانو وانا كده مزحفيان بدي بك جاب خوش عيشان عن ربك عشرة مال خرابيان دت ربا رمزاكي سر جان و جسد مدوردان لا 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 وايان بلش دايكا ترى خراويوم بلش بابي ترى تموت هر بناتو چار بالا ما بندویم آق بخویا یا لگدوین یا بنده بیچرنده برشن زیرا بوننده زریا نابا گنده تنکت دل منده یا بنده بیچرنده برشن زیرا بوننده زریا نابا گنده تنکت دل منده هر بش قدری کری بدلت بقدر رمضان الچی تورنی شبار شاه سردار دیلان بقدر لقمان یالار شبار شاه مختار سلما بارچین بقدر شبار شاه اسماعیل یانارا بقدر شبه بر عاشقه شباب İsmail Yanar بخاطر زاوه باب زاوه شباب İsmail Yanar بخاطر جماعت قمنده شباب سعید دیرمن بخاطر زاوه دوست ابوبکر شباب قدریه حمد فیمه هر دو شب روشاد شباب هشتار بلبل بخاطر شباب بیگو زاوه شباب هشتار بلبل بخاطر لقمان یانار شباب مختار سلمان بارچین بخاطر هر دو چاب احسان زاکر شباب مختار سلمان بخاطر تفخاز املاک و حمی آماره شباب شمر شباب شمر شخص بخاطر آبقا برعاد گوبنداوی هر بشی برعاد شک شباب شما اطلاع شخص بخاطر آبقا برعاد شک شباب شما فرات دایدقه بخاطر هر دو چاب ابوبکر یالا یالا شباب شما فرات دایدقه هر دو چاب روشان جزیری هر صاحبی شباب شما رمضان هرچی تورونی بخاطر محمد اشتک شباب شما شباب ابراهیم توپال بخاطر آبقا قدری توپال شباب ابراهیم توپالا بخاطر فواد کمید بشه مسا جزیری 5 دقیقه بین بلاوجی نفس که بسنید ای لالا ای لالا ای لالا. Fadime dalal qurbana cebet. از خوشک و حبرامم مان خود زانه 12 بسمامه و کشیدنیم هگر روشک درویش عبدی بکری چامه سر خانه بینم از سرگیر عبودان را سکنیم از هر حبرامان خود زانه 12 بسمامه ایرو بده به تاشیا خمشیدیم آه ده هلالو ده هلالو ده هلالو ده خم خیال سوار ادر خمنای لا لا بس ماما لازم از لازم سه لازم بر ما میتخازم لا لا بس ماما لازم از لازم لازم بر ما میتخازم یان کنون اینه یا جدک بازم. کی زابا عوا بکر دلال ازابا های خدا مال دابا شاباش سید عبدالچی بخاطر عبا بکر دلال مالا یانارا هر بشی قربان بسک لا لا بس ماما لازم از لازم سه تشته لازم ور ما متخازم یا کنون اینه یا جدک بازن یا کنون اینه یا جدک بازن کی زابا ابا بکر زابا حیوما ای خدا بالا تاوا قربان. جانوی دلال قربان شب دمه آخی آده قربان شب همه روشاد جزیری حقیقتا بیا یلدزه گل کیفا میگرده اوک کره منه به باش زانه قدر قیمتی امزانم هر بگی روشا زیری آخی آده اوی اویم یاده یاده ربنه یاده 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 قربانا تو بتم بدان ادانا بعد تو بشی بد آخ یادیم انا زوجا تيرش بني زيد بليل ومحسوب نداي او شاب تيرش بني زيد بليل ومحسوب نداي داي ربنا وقتاي انا بنم مش داي كارا شو بلکم دای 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 ربنه آخ دای از نبینیم دای کارا برا دای خسه گابی سه گابی سه گابی بارانک باری شعوره بوهاره خوشی باری باری شعور بوهاره ابا بک زبایه جانو برایه دارا برایه دارا مامایه دارا خالایه محسوم برایه دارا خالایه ده نگری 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 ابا بکر زبایه. İzaba kurban. Ama Bekir delal azaba. Hey Huda malat ama. Eyvah eyvah eyvah. Baranek bari, avre buhare, vaşişik bari bari, avre buhare, ava bekir zabaya, dara miraya, dara kuşkaya, dara mamaya, ne negri negri negri, ava bekir zabaya, حقین دلال از قربان و شابه تمام دسته شیر آنین دنیای و به بشتر بره روشا سریب ادریس دلال تا ادریس وره لال وره دلال من وره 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 چامراش وره ولا دهورجا سردار دلال قربان ادریس برای من از ادریس قدری گل زانم روشات تمام تمام او شام ما لتوشی دل ما ادریس دلال و اولت خود بی هر بشی ماموستا مسعود جزیری ماموستا عبدالرحمن دنگبش سلام و ریس. شاباشو برای شقا شماتن علیانار گلامانا یانار هر دو چابه علیانار شاباشو علیانار هر دو چابه روشها جزیری شاباشو روشها جزیری شماتن هر دو چابه برای شق هر دو چابه شاباشو بارش یانار زواتیو ابوبکر همه مسافران. شاباشو جهاد گزالا جماعت زاوه آیلا زاوه ارا زینه زینه شاباشو جهاد گزل گزل جماعت روشاد جزیری شاباشو مصطفی مالا جانگیره لقمان و زواتی ابوبکر شاباشو محمد آتسا جماعت چاوه زاوه آیلا زاوه شاباشو محمد آتسا جماعت چاوه ابوبکر و زواتی آوی شاباشو سلیمان بولدوغان چاوه زاوه آیلا زاوه یانا یانا ادبشی زینال الچی شاباشو امید وابچینا مامو لقمان و زواتیان کروی شاباشو امید وابچینا چاوه زاوه آیلا زاوه شاباشو امید وابچینا چاوه زاوه آیلا زاوه شاباشو امید وابچینا سر بنک بنده Hakan katılmış muadile çove zava ile zave İstanbul Hakan katılmış İstanbul muadile çove zava ile zave Hakan katılmış Şabaşa Cihat Güzel ha Vedat Bilgiç hadu çavi Han Zine birin dare temme zine Vasmeme temme Fudu deniz yana yana زینه بدین داره دم زینه واسمه دم زینه بدین داره دم زینه واسمه دم یعقوب توزان گلا چیچکچیا شاباش یعقوب توزان اجواد ادریساتسو شاباشا بودا قرا برکا اجواد یعقوب توزان شاباشا سودان کملچی آبه دلال جماعتine چاوه زاوه آیلا زاوه باشقان سودان شاباشا یعقوب توزانه جماعتine بوداق برابر شاباشا امل چوغلانه زاواتیا بدرخان بیلن هر دو چاوه بدرخان صبری بیلن هر دو برا زاواتیا شاباشا یوسف اسخو ملیاری کریت یاری جماعتine ادریس آلسون شاباشا ثروت قرمızı گیرم Seyit Han Naz, Servet Kırmızıgül, Orhan Naz, Şabaşa, Məhsin Qadisiya, Əbu Bəkir, Şabaşa Zeynəl Elçiya, Her du çavê Ebûbekir. Şabaşa Ehsan Yiğida. Ser binek binde şabaşa Serdar. Şaramet. Şma dine çavê zave ola zave. Serdar Şaramet şma dine çavê Ebûbekir û ser binek binde. Şabaşa Mahmud Berber. Mamo Hamdi. Baba mine delal. Gula mala tehlu. Şabaşa Furkan İlgezdi. Her du çavê avê xwe Qedrî Hemedê Feyme Ciwan. Hey, Zine lev girmişin ev zine aşk û evîn Zine lev girmişin ev zine aşk û evîn. Ha Yakup Yakup Gula çiçekçiya. Şabaşa Emiri Cüza. Zave oyla zave Şabaşa Emiri Cüza. Oyla mala Zereno. Şabaşa Yahya Esadoğlu. Ömer Yanar. Şabaşa Yahya Esadoğlu. Zavatiyo Ömer Şabaşa. Oyla mala Bilbila. Oyla mala Yanar Hamişka. Şabaşa İbrahim Yan Tıraka. Şmuatire çave zavayla zave. Şabaşa İbrahim Yan Tıraka. Şmuatire çave zavayla zave. Haziyo Haziyo. Şabaşa Kadri Mungan. Hadu çave Ebu Bekir Yanar û Zavatiyavi. Kadri Mungan. Şmuatire Hamed Emin Arsu. Ebu Zavatiyavi şişilan. Huy! Ana Cengiz mişxwar gulek dîtbû. Huy! Şaba şaba ve Zeynel Elçiya. Jwa dide Lıkman Yanar û Züriyet ayı. Şaba şaba ve Zeynel Elçiya. Lıkman Yanar û Züriyet ayı. Şaba şaba. Budan Karaberkan. Ebeyd İdaji. Şabaşa Ömer Zerena. Zave ile Zave. Şabaşa Ömer Zerena. Mehmet İdin. Ömer Zerena. Lıkman Yanar. Şabaşa Ömer Zerena. Çınar Didi. Şabaşa Hakan Meleke. Ruşha Cizidi. Şabaşa Hakan Meleke. شماتنا ابو بکر و زابات یامی اربش حقان. شباشا قدری حمد فیمه. شماتنا امام خو حمدین حمدین جمیل تحلو زابی کمی. شباشا قدری حمد فیمه. ادیب آتاچ. شاب روشهاد جزیری. ها مشخوار گلک دید با گلک اسمحی با مشخوار گلک دید با گلک اسمحی با سرمله میاره 24 کسی با سرمله میاره 24 کسی با مشخوار گلک دید با گلک اسمحی با مشخوار گلک دید با گلک اسمحی با سرمله میاره 24 کسی با سرمله میاره 24 کسی با حدود انس پرودیسیون. شاباشا انس Yıldız. Jmadine İdris Alsun. İmparator Uşha Cizidi. İstego ki ba me beşişana. Şabaşa Lukman Zerena. Abdullah Kırboğa. Mevane Silivya. Şabaşa Lukman Zerena. Abdullah Kırboğan. Mevane Silivya. Şabaşa Lukman Zerena. İbrahim Tupalı Zavatiyavi. Şabaşa Selim Karadeniz. Lukman Zavatiya Ebu Bekir. Selim Karadeniz. Abdel Saleh Neyma. Aylava. Şabaşa Ercan Çaylaka. Abdullah Kırboğa. Ercan Çaylak. Hacı Ehsan Topalı Zıriyatay Şabaşa Selim Karadeniz. Şuvatine Selim Binek Bende Selim Karadeniz. Şuvatine Hemi Mevana Şabaşa Ercan Çaylaka. Tepele Grubiye Abdullah Kılba Şabaşa Emre Topala. Şuvatine Ebu Bekir Zavatı Şabaşa Emre Topal. Lıkman Yadadu Aylavi Şabaşa Emre Topala. Şuvatine Zava Ayla Zavi Şabaşa Emre Topal. Her du çabe Ebu Bekir milyar kiriye diyani Şabaşa Ayla Mala İşleka Şuvatine Zavi Ayla Zavi Şabaşa Ayla Mala İşleka Ayla Mala Yanada. Şabaşa İsmail Topala. Şuvatine Zavatiye Abeqa İbrahim. Şabaşa İsmail Topala. Şuvatine Abeqa İbrahim و Zavatiye Şabaşa İsmail Topala. İmparator Ercan. Şabaşa Fırat Eken Eken. Şab Ebu Bekir و Zavatiye Aylavi. Şabaşa Mahmud Cahfer Mıhtar Ebret. Şuvatine Zavi Ayla Zavi. Mala yanana Şabaşa Mıhtar Cahfer Ebret'a. Gula da qapiye Şuvatine Hemi Mıhtar'a. Şabaşa Mıhtar Cahfer Ebret'a. Şuvatine Selman Valçı Şuvatine Hemi Mıhtar'a. Şabaşa Şigdi Çaper'a. Zavatiya Gekan Nergez. Ana can. Şabaşa Zeynel Elçi. Şuvatine Lıkman Yanar و Zıriyat Avi. Şabaşa Zeynel Elçi. Şuvatine Ebu Bekir و Zavati Avi. Şabaşa Edip Ezbek her du çave Sabri Bilen و Zavati Avi. Şabaşa Edip Ezbek her du çave Sabri Bilen Zavati Avi. Şabaşa Enes Yıldız. Şuvatine Bünyamin Çaylak. Zavatiyavi Rojikzi Nedenek. Hala İstakoydu Zıvstana. Şabaşa Selman Zeren. Şuvatine Lıkman Yanar. Ha Burak Burak. Şabaşa Sedat İda. Zavatiya Ebu Bekir. Şabaşa Sedat İda. Zavatiya Burak Karaberk. Her du çave Burak. Şabaşa Sadık Menek. Diş ve Mahalle Muhtari. Zave Ayla Zave. Şabaşa Sadık Menek'e. Şuvatine Zave Ayla Zave. Yiduz vızdanem Adar işbunem Belçim veşyanem Her der baranem Yiduz vızdanem Adar işbunem Belçim veşyanem Her der baranem Gava dülbamen Vay dünyaya men Gava düşmen dur Hezde çabemen وشبكم توي صبرامن بيتناي ناي ناي خمامن وشبكم توي صبرامن بيتناي جبان بینگلا جماعتنا زبایلا زبای شباشا لقمان بینگلا بوداق سلام الله دچش عبرمن بيت تشتاق لا دستي من بايت باري دچش عبرمن. Bête tiştek Naye destê min. Gava dilba min Wek dünyaya min. Gava düşmün dur Hezre çave min. Gava dilba min Wek dünyaya min. Gava düşmün dur Hezre çave min. Weşi bikim Bête naye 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 xewka min. Şabaşa. Şabaşa Amid Varçinş bu qatre çave روش هات جزیری هر سال بی. شاباشا امر زدن ها. شمار دیده آزاد زدن. زریت داوی. هر دو چاوه آزاد زدن آیلاوی. شاباشا امر زدن ها. هر دو چاوه ابراهیم زدن. زاواتیاوی. شاباشا براق سلیم اغلام بقدر نسمنک لقمان بینگل عبدالله مراد چتین تام و همی آبان خواه. یالا. شاباشا حقان زدن ها. شما دیده ابوبکر و زاواتیاوی. شاباشا همه سال قرا دنیزم. آیلا مالا یانا دا. شاباشا همه سال قرا دنیز. شما دیده آیلا مالا یانا دا. همه سال قرا دنیز. شاباشا امیر جوزا بقدر آیلا مالا زرن ها. بقدر امام آزاد زرن. شاباشا مدی چپر ها. بقدر هر دو چاوه گکان نرگز و زاواتیاویه روشک زی انشالله. شاباشا نیهاد قرا دنیز. شما دیده چاوه زاوه آیلا زاوه. یالا یالا یالا. شاباشا انس قرا دنیزم. شما دیده عمر ارگین. یالا. شاباشا سرهاد دیده زاواتی ابوبکره. شاباشا سرهاد دیده دیده بقدر زاواتی ابوبکره. شاباشا زینل الچیه. شاباشا فرقان الچی زاواتیاوی. رشید مال حسن آقا بقدر آیلا مال آنارا. شاباشا مامو سعید شقا بقدر آیلا مال آنارا. یالا یالا. شاباشا زینل الچیه. شما دیدن فرقان یاوز و آیلاوی. شاباشا انس قرا دنیزه. هر دو چاوه متین چپر. هر بالا من هره. شاباشا پشت سرخان دمره. گکان نرگز و زاواتیاوی. بقدر لقمان یانار آیلاوی. شاباشا اسماعیل توپالا. بقدر گمند آمخا. وای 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 وای. پشت. شاباشا محمد آسلوما. بقدر یاسین اورون. شاباشا محمد آسلوما. بقدر آبال همیش کن. شاباشا قدری یلدز آیدنا. بقدر زاواتی ابوبکر یانال. شاباشا سید خان ناس. بقدر زاواتی ابوبکر یانال. شاباشا سید خان ناس. بقدر سرور قرمزی گل. شاباشا سید خان ناس. بقدر آبال همیش کن. هره. آها زوزانا جودکانینا هلانا جودکانینا زوزانا جودکانینا هلانا جودکانینا هر لوکا مبرابینا کرلاما مبرابینا هر لوکا مبرابینا کرلاما مبرابینا برابینا شد. شاباشا سلیمان بردگان بقدر زاوه آیلا زاوه و جان یانار. شاباشا صلاح اختانیا. بقدر جان یانار. شاباشا عبدالله موران. بقدر براق سلیم اغلو. شاباشا عبدالله. بقدر چاوه اینس منکه. شاباشا جمال کیرکچی مامو جمال کیرکچیش بقدر زاوه آیلا زاوه. شاباشا مامو جمال کیرکچیه. بقاتر زاوه آیلا زاوه هر بجی. شبار شمامو جمال گیرک بقاتر لقمان یانار. شبار شهزاد زرانا بقاتر امر زرانا. شبار شاینس بنکا بقاتر فرقان ایرگزدی و هر دو چاوی. شبار شهزاد زرانا بقاتر زمانتی ابو بکره. شبار شبادر خان زرانا بقاتر آیلا مالای جوزا. شبار شاه سردار یانارا بقاتر آبان خواه هر چنگی سره. شبار شاه سردار یانارا.